ناحق رت جون نديون به ڪونه وهنديون هيون. مچ مچندا هئا، رهاڻيون رچنديون هيون، ماڻهن ۾ ماڻهپو هو. ڪکن هيٺان لک هئا، پاڙا هئا، راڄ واڙا هئا. سچ سان ياري هئي، محبتون هيون، انتظار هئا ۽ پيار هئا. پر انٽرنيٽ جي اڏام تي اڏامندڙ هن دور سچ ۽ ثقافت جي انهن رنگن کي غريبن جي لٽن جيان واقعي ئي ميرو ڪري ڇڏيو آهي. ماڻهن مان محبتون ويون، پاڙن مان پاڙي واريون ڳالهيون ختم، واهن ۾ پاڻي ڪونهي، شهرن ۾ بمن جو ڊپ، وات ۾ گهٽڪو، هٿ ۾ موبائل، اجايا خرچ، وڏيون ڳالهيون ۽ ننڍا ڪم، سڀ هن سڌريل دور جي اڇي رنگ مٿي ڪاري ٽڪي جيان نظر اچن ٿا. هيء هرکر رين بسيرن جي ٿي ويندي ساک سويرن جي، جي واڳ وٺين آ ڏاگهن جي ڇو ڪاڻ ڪڍين آ ڏيرن جي، آ رات لڙي هو اچڻو آ تون ڇوڙ نه پايل پيرن جي، مون مرڪي پنهنجو پانڌ ڏٺو رت آئي ڳاڙهن ٻيرن جي، ٿي ساري سنڌ اياز نچي. ڇا ڇم ڇم آهي ڇيرن جي، رت آئي ڳاڙهن ٻيرن جي، رت آئي ڳاڙهن ٻيرن جي. آ.